مثلاً وتی اہل و اولاد ءِ بابت ءَ شریعت ءِ حکمے ءَ، آ حکمانا کہ شریعت ءَ مردم ءَ را پہ وتی کٹم و کہول ءَ دات، آیانی پورا نہ کنگ فتنہ ئے، آسیبے۔ اللہ رب العزت جست کن، پتا جست کن، چکا جست کن۔ انچیں جاہ باں کہ روایتانی تہا کیت کہ قیامت روچا کستر، یعنی مثلاً مئے سیاہ سر و زالبول، مئے کسانی چک وغیرہ کہ ما آیانی شر تربیت نہ کنیں، قیامت تک مارا گٹا گرن۔ آیانا شریں پیمے، آ پیم کہ شریعت حد و حدود و قول و فرمانا، آ پیم آیانا ہیلوار و ادبدار نہ کنگ، اے فتنہ ئے۔ و ہمے پیما اللہ رب العزت ءَ مال معاملہ ءِ تہا ہم مارا حکمے داتا، خیال بدارے، ناجائز مئے، ناجائز مرو۔ دو ہبرا، ناجائز مئیت و ناجائز مروت۔ اگر انسان ءَ اے حوالے ءَ کمی بو، کوتاہی بو، اے نہ کہ عادتی کو بس، بے تو بس چہ ہر کجا کہ پمشا لہتے مردم پہ رہزنی ءَ دیم کنت و لہتے پہ سود خوری ءَ دیم کنت و لہتے پہ لچی و لگازی و پہ دوکہ دیگ ءَ راہ ءَ وتی ءَ گیر۔ ایشی معنی دگہ۔ اے درا تباہ کنوکیں کبیرہ۔ آ ہما کہ یعنی پہ بے احتیاطی چیزکی جہل و برز بو۔ مخصوصاً خرچ کنگے تہا مئیت، حرام مئیت کہ آئی سرا و سک پابندی بہ بی، بلے خرچ تہا ہنچیں غلطی کوتاہی انگو انگوری بوت کہ انسان آ پیم کہ حق اتی کرتی نہ کو۔ اے حالت و ولدہ، چک و اولاد، خاص چک و اولاد پدا آت، حالانکہ اودا اہلہ و مالہ، پدا و ولدہ دوبارہ آت، گوں ولد اہل تہا ہور ایں، شامل۔ چونکہ اولاد انسان ءِ مستریں نزوری ایں۔ اولاد انت کہ انسان ءَ چہ کجا پہ کجا نہ با، ہمشی محبت ءَ انسان کور بیت و کر بیت و گنگ بیت، وتا نہ زانت، درآمدا نہ زانت۔ اے پیمیں حق و حقوقانی تہا اللہ ءِ احکامانا کوتاہ آیگ، کوتاہی کنگ، شری ءَ آیانا پورا نہ کنگ۔ و جارہ، ہمساہگ ءِ بابت ءَ، ہمساہگ تئی ہر پیمیں حسن سلوکی ءِ حقدار ایں۔ تئی حسن سلوک ءِ مستریں وارث و حقدار تئی ہمساہگ ایں۔ اگر تئی براتیں، خاندان ءِ مردماں آ گیشتر، بلے اگر ہچ کہ نہ انت تئی، ترا اندازہ کہ مسلمانے ہم نہیں، بلے تئی ہمساہگ ایں۔ تئی وشیں روئے، تئی وشیں لسانے، تئی اے فکرے کہ اگر بیمار بوت کارے بیا، تنگ دست بوت دستے بگر، مشکلی تہا کپت جائزینی ہمراہی ببو، اشانی حق ہے۔ سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ منا ہمساہگ بابت ہمی قدر تاکید ات چہ اللہ رب العزت طرفا کہ منا اندازہ ات کہ فرض بیت، میراث تہا حصہ بی ہمساہگا را۔